السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ رونق۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے، سندیلہ شریف وچ سالانہ میلہ لڳدا رہندے، عرس مبارک ہوندے حضرت خواجہ فیض محمد شاہ جمالی سرکار سئیں دا۔ اڄ ویندے پئے اتھیں میلے تے، اور میلہ وی ݙکھیسوں انشاءاللہ، منجھاریاں شنجھاریاں اور مٹھائیاں دیاں دکاناں لڳیاں پن، او ݙکھیسوں۔ اور دربار شریف تے قوالیاں وی ہن، او وی انشاءاللہ سݨویسوں۔ اور وزن وی چوسی، او وی ݙکھیسوں انشاءاللہ۔ ہک ہک سٹیپ، ہک ہک سین ݙکھیسوں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اے ہے وارث رب دا پیارا، کوئی نہیں ویندا خالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اساں خوش ہیں رب دی رحمت تے، ساݙا پیارا پیر ہے تاج رسول۔ پوری ہر منت کر ویندا ہے، ہر ویر دا ویر ہے تاج رسول۔ ہے رب سئیں راضی ایندے تے، وݙا دل دلگیر ہے تاج رسول۔ غفار کنوں جڳ ڄاݨدا ہے، اے دل دا کھیر ہے تاج رسول۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ امید کراں سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، ماشاءاللہ میلہ جاری ہے۔ اڄ انشاءاللہ شام کوں اختتام تھیسی۔ اور اے ڳالھ کرنی، دربار شریف تے وی اپݨا قوالیاں لڳیاں پئن اور اختتام وی تھیندا پئے۔ اس دے بعد میرے پچھوں جھمر وی لڳی پئی ہے، او وی ݙکھیندے ہیں۔ انشاءاللہ ہک ہک سین تہاکوں ݙکھیندے ہیں۔ اڄ دی ویڈیو تہاکوں بہت پسند آسی۔ پچھے تے جھمر دی۔ جھمر رس دی نا۔ نال ونڄ کے بھرویں نا۔ مزید میرا یار کھڑ گیا۔ فلا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا، ان پر کوئی خوف نہیں ہے، نہ کوئی غم ہوگا۔ خوف ہوتا ہے نقصان ہونے کا، کہ کہیں نقصان نہ ہو جائے۔ لا خوف علیہم، ان کے اوپر کوئی خوف نہیں ہے۔ پیار جب حد سے بڑھا، سارے تجربے مٹ گئے۔ پیار جب حد سے بڑھا، سارے تکلف مٹ گئے۔ طرف وہ میری ہستی کا سامان ہو گئے۔ بھائی جان، 2 منٹ ٹھہر یا خیال کرے، خراب کرتے پئے بھائی، 2 منٹ ٹھہر۔ ٻیو حال سئیں؟ حافظ ریاض صاحب، ٻیو حال سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ شکر ہے، الحمدللہ۔ عرس کیویں ویندا پئے؟ بہترین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کیویں ٹوپی لئی پیو؟ 100 روپے؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹوپیاں سوہݨیاں ہن، بہترین ہن۔ ماشاءاللہ، سلامت رہو۔ ہمت۔ کھل تے کھڑا۔ کیسا کائنی وکی؟ ہے ندیم؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، اڄ اساں کھڑے ہیں عرس شریف تے۔ ماشاءاللہ خوبصورت جو جھمر لڳی پئی، تہاکوں ݙسدی پئی ہوسی۔ اے ساݙے پیارے دوست ہیں نورا خان فرام وہاڑی۔ وہاڑی کنوں تشریف گھن آئن، ساݙے پیارے دوست ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ خوبصورت جی جھمر لڳی کھڑی ہے۔ اور اے ساݙے پیارے دوست ہن جناب ڈاکٹر عبدالقدیر صاحب انصاری صاحب۔ ساݙے پیارے دوست عبدالقدیر انصاری صاحب، سلامت رہو، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ تے ہݨ ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں جھمر، خوبصورت جی جھمر۔ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اے ہے وارث رب دا پیارا، کوئی نہیں ویندا خالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اساں خوش ہیں رب دی رحمت تے، ساݙا پیارا پیر ہے تاج رسول۔ پوری ہر منت کر ویندا ہے، ہر ویر دا ویر ہے تاج رسول۔ ہے رب سئیں راضی ایندے تے، وݙا دل دلگیر ہے تاج رسول۔ غفار کنوں جڳ ڄاݨدا ہے، اے دل دا کھیر ہے تاج رسول۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اے ہے وارث رب دا پیارا، کوئی نہیں ویندا خالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ ایندی ݙیکھ سخاوت دل آہدے، ایندے در تے گھر دی خیر ہووے۔ اے رونق شہر سندیلے دی، ایندے یار شہر دی خیر ہووے۔ ایندی دولت خوشیاں ہن جیوے، ایندی دولت در دی خیر ہووے۔ اتھ تاج رسول دعا منگدے، اتھ وسدے ہر دی خیر ہووے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ اے ہے وارث رب دا پیارا، کوئی نہیں ویندا خالی جیوے۔ شاہ جمالی جیوے، سوہݨا شاہ جمالی جیوے۔ کمال ہے یار، کمال ہے۔ ٻیا ہتھ ہلا چھوڑ۔ ہاں، ہتھ ایویں، ایویں۔ ایویں۔ ہاں۔ ایوا۔ جی، ہاں۔ اوئے ݙیڈے اوئے۔ اوئے۔ جھمر مار، جھمر مار۔ جھمر مار۔ جیویں، جیویں۔ مار، جھمر مار۔ اوئے۔ جھمر مار۔ جھمر مار۔ ارے مار، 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 جھمر مار۔ آہا۔ جیویں، جیویں۔ اتھے ݙیکھ، اتھے ݙیکھ۔ ہاں۔ حیاتیاں مرادیاں، حیاتیاں۔ آہا، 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 آہا۔ حیاتیاں۔ آہا، آہا۔ جیویں مزہ جیویں کن۔ کیا گئے پاک۔ ہݨ پھر ونڄو۔ کتھاں ہے کرو؟ سندیلہ شریف۔ سندیلہ شریف دربار تے؟ یا۔ عرس تے؟ یا۔ میلہ ݙیہدے کھڑو؟ یا۔ چس آندی پئی ہے؟ یا، چس آندی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی جان، کتھوں دے وے؟ سندیلہ شریف دے۔ ماشاءاللہ۔ ویلے منڈے کوں ڄاݨدے وے؟ یا، ویلے منڈے ڄاݨدے سے۔ ٻہوں اچھا بندہ ہے۔ بالکل، بالکل۔ بس۔ رونق بݨے کھڑے سے۔ تاں جعفر حسین ساݙے نال ہے اور محمد جاوید بھی ہمارے ساتھ ہے۔ اور ارباب بھی ہمارے نال آئے۔ یوٹیوب چینل سرائیکی رونق۔ محمد عرفان بھی ہمارے نال آ رہا ہے۔ اے والا کھن دے نا۔ کھنے نہ کھڑی والا وچ بندی پئی ویڈیو۔ اور عامر بھی ہمارے ساتھ تھا۔ یہ بھی میرا ماما۔ بھلا تلا۔ اس کو دیکھ لو، یہ گڈ ہو گیا، ٹھیک ہے۔ آباد رہو۔ او ٹپے مارو، تساں ٹپے مارو۔ ٹپے مارو اوئے۔ ٹپے مارو اوئے۔ ناں کیا ہے یوٹیوب دا؟ سرائیکی رونق۔ رونق۔ جی، جی، سرائیکی رونق۔ ہم میلہ دیکھ رہے ہیں بھائی۔ ہم میلہ دیکھ رہے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میرا ماموں ہے، اس کا نام ہے لمبردار۔ اچھا۔ ماموں ایک ہی ڈھولا ہے۔ جیویں، جیویں استاد، حیاتی وے استاد۔ ٹپا مار وے۔ گڑ بازی مار، گڑ بازی مار۔ او مردے۔ مارو اوئے۔ گڑ بازی مارو اوئے۔ ہاں، ہاں، مارے، مارے پئے۔ جی، او جی، او جی، اوئے۔ جیویں من، جیویں من۔ او دوڑ، او بس نہیں ذریعہ کا۔ Very good, very good. ہاں، صاحب۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت ہے، الحمدللہ، اللہ کی رحمت۔ آلو کچالو، آلو کچالو۔ جی ہاں استاد، ٹھیک ہو، فٹ ہو؟ وسدے رہو، سلامت رہو۔ جی ہاں، جی ہاں۔ وعلیکم السلام۔ جی ہاں، حاکم خان۔ الحمدللہ، شکر۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اچھا، مست۔ چکر آندے پئے نا؟ چکر آندے پئے نا؟ کہلا۔ جی ہاں استاد۔ گڑ بازی مار پئے۔ نہیں ݙاندی۔ بھر کے، بھر کے۔ اے ڳالھ کن چاچا۔ جی میں جاوید، جاوید بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ پکوڑے بݨے کھڑو؟ ہمت ہے، ہمت ہے۔ شکر ہے، بالکل ٹھیک، فٹ۔ سلامت رہو۔ ہتھ ہلا چھوڑو، ایویں ہتھ کھٻا۔ ایوہ۔ گڈ ہو ڳیا۔ بسم اللہ۔ کمال مہربانی۔ ٹھیک ہے۔ کمال مہربانی، وسدے رہو۔ ہتھ ہلا چھوڑ، ہتھ ہلا چھوڑ، ہتھ ہلا چھوڑ۔ صحیح بات۔ بس، الحمدللہ۔ ماشاءاللہ، معروف میلہ۔ جی ہاں۔ خواجہ غلام یاسین صاحب دا۔ بڑی دلچسپ اے جھولے، اے نظاریاں، اے دوست احباب کھانے کھویندے پئے۔ بالکل صحیح۔ سائیں دا لنگر چلدا پئے۔ بالکل۔ اساں ٻہوں بے حد مشکور ہوں سائیں ہوݨی دے، سائیں دی جوان دے۔ جی جی، محبتاں۔ کمال محبت۔ یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ جی جی، انشاءاللہ۔ بس نہیں کرݨی ہے، دانو خان۔ اے وی چک ڳئے نا۔ خوش ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر، کیا حال ہے؟ تیری حیاتی ہو سر۔ جی، جی، زبیر خان۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ خیر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ استاد دی خیر ہووے استاد۔ غلام حسین کوئی میں۔ بہترین ہے صاحب، بہترین۔ واہ واہ تے ولا واہ واہ۔ السلام علیکم اعجاز بھائی۔ وعلیکم السلام، ساری سنگت کوں دعا سلام تھی ڳیا، ساکوں اتھاں کوں آوے نو ولا سہی نیوے تھیندے، ݙوجھا ݙیہاڑے میلے دے تساں ظاہر کینوے۔ ہاں، ݙیکھ گھنو۔ اے تہاݙے زیادتی ہن، جنہاں اساں وات پٹی تے ٻیٹھوں تے تساں آؤ، جنہاں اساں تہاݙے واسطے ٻیٹھوں تے۔ ݙوجھا ݙیہاڑے اللہ دے بندے، اساں اتھاں بندہ نہیں لڳدا حالی فی الحال۔ جی ہاں۔ ساݙی کجا بکسی۔ جی ہاں، بالکل، بالکل۔ باقی جنہاں ساری سنگت کوں سلام تھی ڳیا۔ سعودی والے کوں، دبئی والے کوں، یکے کوں۔ ماشاءاللہ۔ ہاں چاچا، ٹھیک ہے، بیٹھو۔ عمار بھائی۔ السلام علیکم سردار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ تہاݙے واسطے مٹھائی بݨائی ٻیٹھوں، آؤ جو سارے۔ ماشاءاللہ۔ مٹھائی کھاؤ ساݙے کولوں۔ بالکل، بالکل۔ ساݙے دعائیں جو نال ہے، تہاݙے دعائیں دی ضرورت ہے۔ تہاݙی طرفوں دعوت ہے دوستیں کوں؟ سارے کوں دعوت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے مٹھائی ہے سی۔ گڈ ہو ڳیا عمار بھائی۔ جی میں استاد، حیاتی ہوئی ہے۔ شکر ہے، الحمدللہ۔ میں آندا پیا، آندا پیا۔ مہربانی، آباد رہو۔ موسیٰ، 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 کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ منال، ہتھ لا چھوڑ، ہتھ لا چھوڑ، ہتھ لا چھوڑ۔ ایوا، جی۔ رحمت بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ بس سر، فٹ الحمدللہ۔ چنڳا ویندا پیا میلہ؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سین ہے۔ چاچا عبدالحئی، ہتھ ہلا چھوڑ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ چس ہے، چس؟ ہاں۔ آئے ہائے۔ چاہ پیو نا، چاہ۔ چائے بابے، چائے، چائے بھی زور دی ہے۔ چائے، گرم چائے۔ ولا، ولا ہک دفعہ۔ ولا۔ شرم، شرم۔ جی ہاں استاد۔ چاہ پیندے کھڑو۔ چاہ سے ولا۔ ہائے، ہائے۔ جی ہاں سردارو۔ تہاݙی ڳالھ ہے، کیا کریں ٻیٹھے تاں؟ میلہ کلیاں کلیاں۔ سنگت کوں انوائٹ کرنا کیتا ہوئے۔ کھا ڳئے؟ کالو سی، ماشاءاللہ۔ ہمت، ہمت، گودا۔ تہاݙی ڳالھ ہے۔ اڳواݨ۔ جھولے والی گڑیا موبائل پہ۔ سیل لگی، سیل، 150 روپے، 150 روپے، 150 روپے، 150، جی ہاں، استاد۔ کݙے ویندے پیو؟ وساخ تے ویندے پیو؟ میلہ کھادی ویندو؟ اچھا، ہمت، ہمت۔ ہاں۔ ہمت۔ میلہ کھاندے ٻیٹھو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ ونڄو، بالکل، بالکل۔ کل کوں موقع سی ول۔ بڑا پچھتیسو۔ ربو۔ کیا حال؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ السلام علیکم استاد۔ پراݨا استاد۔ ٹھیک ہو، فٹ ہو؟ وسدے رہو۔ کھاؤ، بسم اللہ کرو سئیں۔ امیر خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ویسے یوٹیوب تے، ویسے یوٹیوب تے، یوٹیوب تے۔ یوٹیوب چینل سرائیکی رونق۔ السلام علیکم۔ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ہے ٹھیک ہے؟ ایݙے ݙیکھ وے، پب جی آ۔ اے سئیں پب جی ٻہوں زیادہ کھیݙدے، پرو پلیئر ہی وے۔ استاد کھل ٻیٹھا، کھل ٻیٹھا۔ آیا۔ سئیں تابعدار۔ ہتھ ہلا چھوڑو، ہتھ۔ ایوہ۔ السلام علیکم۔ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ دی رحمت ہے، شکر ہے۔ پیر the order ہے۔ پیر دے طرفوں آپ کو بݨے دو۔ نہ، میرا چینل ہے، یوٹیوب چینل۔ اوندے اتے اپلوڈ ہے۔ بھلا ݙکھیسیں کیویں؟ اے نیٹ تے بھیجیساں، یوٹیوب چینل تے۔ سرائیکی رونق چینل دا ناں ہے۔ اوندے اتے اپلوڈ کرݨ والا دبئی والے، سعودی والے، پاکستانی یکے۔ اے دن۔ جی، جی، ݙیکھسن۔ چلو، مہربانی یار۔ جی، جی۔ اے والا یادگیری ودی رہندی ہے سئیں۔ نہ، جی، نہ، بالکل۔ ڈھیر بندے ہن جیڑھے پچھلے سال ویڈیو بݨایا سے، او ایں دنیا توں ٹر ڳئے ہن، کجھ ہن، لیکن انہاں دیاں ویڈیو کھڑن جا۔ جی، جی۔ آئے؟ ݙوہڑے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو، فٹ ہو، مہربانی ہو بہت۔ ہاں استاد۔ الحمدللہ، فٹ فاٹ۔ جیو، جیو۔ جیو استاد صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بھراویں دی۔ ہمت ہے، ہمت ہے۔ خدا اندر آون۔ اے چھوٹے ٻال وی اندے پن۔ اے جوانی اندا پوے۔ مشک پک ݙے۔ ہاں، مشک پک ݙے۔ وہ جڑی کر کے۔ ماشاءاللہ، سنگت ساری کوں سلام۔ ماشاءاللہ۔ اللہ خوش رکھے استاد صاحب۔ سلامت۔ سنگت بھرا دی خیر ہووے سئیں، وعلیکم السلام۔ محبتاں، محبتاں۔ ہاں۔ اے سنارے دی دکان ہی ݙکھال ݙیوں۔ ہاں۔ اے ستار کرے بھائی۔ ستار کہنا۔ ہاں، نہ، نہ، ستار کرو۔ جی ہاں، جی ہاں۔ ستار خان دی ڳالھ۔ حاجی بلال آ ونڄ۔ اچھا۔ ہاں۔ اے یوٹیوب تے ویسی، یوٹیوب تے صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ جی، جی، رس گلہ ایسی 450 روپے۔ جی، جلیبی 230 روپے۔ جلیبی 200؟ 230۔ اچھا۔ جی ہاں۔ باقی اے ٹکی تے لڈو 300 روپے۔ اچھا۔ جی ہاں۔ ملا رعایت ہی تھی ویسی کیا نا؟ رعایت ہی مزید تھی ویسی۔ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ محبتاں، محبتاں۔ اچھا، ہک نمبر۔ انشاءاللہ، ہک نمبر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او ہائی۔ ہاں، ہاں۔ اے عبدالحقی۔ جی ناظرین، اساں موجود ہیں، سالانہ میلہ لڳدا رہندے، جتھاں سندیلہ شریف دا، اتھاں نے وزن چٻدا رہندے، وٹے چٻدے رہندے، ریت دیاں ٻوریاں چٻدے رہندے، اور گسنی وی، نلی وغیرہ، او وی اتھیں بھنویندی رہندی ہے۔ اینجھے ویلے تے اتھاں کنے عوام کہنی ہے، ساݙے وسیب دے فخر، ساݙی جان، ساݙے پیارے بھرا، پیارے ملیر محمد طارق خان بھٹہ صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ساݙی بستی دے ٻہوں اچھے اور خوبصورت پہلوان ہن۔ چوکھا وزن تاں پچھلے سال چاتا ہوئے؟ میں تو او 4 مݨ چاہیدا۔ 4 مݨ؟ ہݨ وی انشاءاللہ 4 مݨ کنے 4.5 مݨ۔ ہݨ 4 مݨ کنے 4.5 مݨ کیتی۔ ماشاءاللہ، محنت ہے۔ انشاءاللہ، بالے مرے۔ بالے مرے، بالکل۔ پچھلے سال نا تاں پچھلے سال اپݨا وزن چاتا نے، میلے دی لنگی ہنک ٻدھی ڳئی۔ پہلے نمبر۔ بالکل، پہلے نمبر۔ پہلے نمبر۔ ماشاءاللہ۔ ٻہوں خوشی تھی، ماشاءاللہ۔ انشاءاللہ اللہ پاک اڄ وی کوئی فتح ݙے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سلامت۔ اینجھے ویلے اتھاں کنے کوئی عوام کائنی، عوام یکی دربار تے سندیلہ شریف عرس تے اوندے اتے قوالی وغیرہ سݨدی پن اور جھمراں لڳیاں ہن، تئیں کنے تے اتھاں جیلے ٹائم تھیندے، ٹائم تھیوݨ والا، بلکہ اتھاں ٹائم تھیوݨ والا ہے، انشاءاللہ ٻہوں ہی جلد اتھاں کنے عوام دی بھیڑ ہوسی، اتھاں کنے پہلوان ہوسن، وٹے چیندے پئے ہوسن، یکا میدان، میدان دکھا، یکا میدان بالکل فل تھی ویسی۔ ادھ گھنٹے، گھنٹے دے بعد یکا میدان فل تھی ویسی۔ ݙیکھو بزرگ ڳئے کھڑے، یکی عوام آ ویسی انشاءاللہ۔ ایں جگہ تے انشاءاللہ عوام اتنی زیادہ ہوسی، حد کنے زیادہ۔ تہاکوں ہک ہک سین ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ہک پاسے، ہک پاسے، ہک پاسے۔ شاباش، شاباش۔ شاباش۔ شاباش، شاباش۔ شاباش، شاباش۔ شاباش، شاباش۔ اب ٹھیک ہے۔ ارے۔ ارے، شاباش۔ شاباش۔ باہر لے کے رہنی۔ اور دل مارتا ہے۔